جنهن شخص لاء مان پنهنجي زندگي برباد ڪري ڇڏي، هن شخص وٽ منهنجي قدر هي آهي؟ جنهن شخص لاء مان پني پئسا آندا، هن شخص ئي مون کي زخمي ڪيو. ايڏو ظلم آخر ڇو؟ اسان سنڌ جاين ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اڄ منهنجو وقت ناهي، پر جڏهن به منهنجو وقت آيو ته مان پلان ڪندس، هنن سان وڙهندس. جيڪو نشو ٺاهن ٿا، وڪڻن ٿا، سنڌ جي نوجوانن کي برباد ڪري هنن جي ونين کي بي آبرو ڪن ٿا. جرڻ لاء پيئون پيئون، ترڻ لاء جيئون جيئون، نشيلا نيڻ تنهنجا، نشا رهي تن ته جيا، جرڻ لاء پيئون. ٻڏي نٿو مرين؟ اهڙي پيئڻ کان، اهڙي نشي کان هڪ ئي دفعو زهر ڇو نٿو پي ڇڏين؟ ڪم ظرف ڪنهن جاء جا. تون سچي آهين. واقعي مون کي ٻڏي مرڻ گهرجي. مون کي ڪو به حق ناهي ته مان زنده رهان. زهر کائڻ گهرجي. اها ڪهڙي زندگي آهي جيڪا پنهنجن سان وڙهندي وڙهندي گذري وڃي. پوء ڇو ٿو ڪرين پنهنجي پاڻ کي برباد؟ ڇو ٿو ڪرين نشو؟ ڇو عزت ۽ غيرت وڪڻي ڇڏي اٿئي؟ مان بي غيرت ناهيان، مان بي ضمير به ناهيان، پر هن سماج مون کي موالي بڻائي ڇڏيو آهي پريا. مان به ايترو ئي مظلوم آهيان پريا جيترو تون آهين. مان موالي ٿيڻ جا خواب نه ڏٺا پريا، ڪڏهن به نه. مان ته ڊاڪٽر ٿيڻ پيو چاهيان پر. لڳي ٿو ته اسان جي قسمت ئي اهڙي آهي. نه پريا، قسمت جو ڪوئي به ڏوهه نه ٿئي ۽ قسمت تي ڏوهه ڏي به نه. هي سماج جي جوڙ جڪ ۽ هي معاشرو سڀ غلط آهن پريا. بخشي ڇڏ مون کي پريا، مان توهان سڀني جو ڏوهي آهيان پريا، ڏوهي آهيان پريا توهان سڀني جو، مون کي معاف. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.